ان يكون هناك من يمكن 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 ان يكون تجھے ہتا سر جدا تھی پرے ہاں او تجھے ہتا سر جدا تھی پرے ہاں یہ طرز ہو مجھو ادا تھی پرے ہاں یہ طرز ہو مجھو ادا تھی پرے ہاں تجھے ہتا سر جدا تھی پرے ہاں پیشکش کریم دین چانڈیو
فرت غم خزرے باکے تار تار تبو او بڑیاں گزریا اے گزری ویندا فہیم تکڑے نہ صبر دے دامن اے داغ دار تبو علاج کیڑے سبب دل رو باب آ بلب علاج چھا زمانے کے بے قرار جسم علاج کیڑو نیا پو نصیم پچایو بھری بہار میں ہر گل کے اشک بار کوٹھیاں بے رخی کئی ایتی اما کیا کوٹھیاں بے رخی کئی کوٹھی اما کیا ایتی اما کیا تو الفت میں مجھے گلا تھی پلے تو الفت میں مجھے گلا تھی پلے ہاں